تغدي توالين الزول فلاون مرحبا يسون غار تذويل تاقي أولا تللي أساقي نبغى أنظر ثمغلين غف سرتيث نتمورث أماكن إتزرام باللي السلواي سقمي يقبوي ثفرانين ور أطاس نبدل إقدران دي السرثيث سوا دي السلويث المرادية نغدي الجهة العسكر. نبغى أنظر أنوا لا يتدبرن دي ثمورث. ماذا قلنا السلواي يتقارن باللي يهلك ذون وزميرارا إوا دي طبق القرارات نغا مكنيس نقارن les décisions. انسل باللي القرارات خدمن دي الدامسه ناغ تسيدا كيخدمن دي l'administration. اما كنيت ولا اسميس وزما وكذا طبق القرارات تاعي نغا ماكن انسل باللي التغيرات يقلان دي الدامسه ناغ تسيدا كيقلان دي l'administration. اما كن انا مهال الديوان احمد ويحيى ورثي على حساب اغميس الوطن يناد بلي ويحيى يناد بلي ال dossier نتمندا وتتنقري فاس النوس الواي ودينارا ويحيى دينارا بلي يزرع اسلواي. نبغى انزار كون وين دا شو تمغلين وين كونش تاكي من هو يدي تاكن les décisions ياكي اماكن يتقارن اطاسي مضبرن يبدلن من هو يكتمد les décisions ياكي. نبغى نزار كون وي ثمغلين وين نوكس الحونا كان ثمورث ذي طلام الهلاك نص الواي دواكي اذا هي لنا بساكي كون غادي توالين اد نفذو تذوت غاساكي سو نسعى حمو سيف قايد حمو الزول تفضل سي توفيرت اساكي سي توفيرت عسلامينك ساني غتساولض عسلامينك الجزائر كويت ماس حموس أزول وتما سعاد أزول كنت تمسليفن المغاربية نبغى تقد نمسلاي غف فواهب جيد البيض في نوكس الحوين ثمون الجزائر لا كنزار باللي غاساكي ثمون الجزائر تبدل باش كني غتبدل غف دمسا غف l'économie غف الجزائر مشات développer تبدل غف الهلاك غف وطن la température بوتفليقه غف كيسولين غف الصوت تاكي اكي بغينا غير ال système هادي ماشي لداخل اكي نغرا في الجرنان كنت كرا les informations نغرا فاش يغرا وجاتنا غانا نتبلي بزاف بلي ولاش انواع وكذاك سدون سعد بوتفليقه في جماس وسدواياكي يكسدون تمثال داخل عند داني دايور داني نوغالا سنجي بلي ما محمد يحيى دان بلي غاخن إكارتين تدراني زيد شغالة إكارتين تمثال وسلحي تموت صافي دير ساكي تموت اللي سعنا راس الواي سورة كان او تمثلنا فهمت كان يتشوف غير الخبارات بلي تقدم كومينيكي دو سي المراديه بلي السلوين تيوزا يبريزيدي ريونيون غف لامان غف لامان ديال السود الشرق تموت من الجزائر يقلا ونغلا من جو اكو ونيك لارمي صافي دير باش خير في بالنا وسيا غاشي بلي نتا سيا نتا حقي سيزت نتا وريد ميرا سلواي وريد ميرا غادي يشبحون تموت ماشا سوفون دي كومينيكي شاك الدور سوفون تقابل غاشي بلي غافين يتبريزيدي لو كان بصح حتى يتبريزيدي غام تدي ديال الناس تتصل اون ديريكت ناخذ تخدم دي تيليفزيون في الوالي نا انت داوين نا غتخدم ولا مشات تمسلاي أصيدي غيتمولاك مرة ولا سلويات مورا مرة عندها سلوين نهضرن دي الشعب عندها تخدم des communiqués هضرن بلي فني تبريزيدين les réunions إنغلاسن كلنا ديال تموت ولاش des réunions إنغلاسن ديال تموت ولاش انواع عندها سلواي اشحال هادي قبل سي فراني اللي قاعدين في 2014 هادي وردي مسلاي وردي كانوا زاوا دير التاكي نسيان توغل تموغلين تمون الجزائر باش كني غنمقل غاف développement l'économie ناخذ سيرفيس تموت نوغال تمقول est-ce que غاسوين تيزا la température ناخذ صبت ذا شي بغانا غشمن ذي الجنسن كنا نسلام بلي الشعب لا وانا دي ثقه وتمثلا غيجي ولا نثق ودير بعد دي فرون changement pour changement. لا سيانتي إلا كملن لقديش نسن وكذا راني دبغا changement ثمون الداير لقد كملن لقديش نسن خاطر راسي ويكي أثناء ذا وين ثمور سيسيف هذا وين ثمور سيسيف أن دا نزرع يعني كي تبدا باش حيت فم قران ان يلان tripartite ولا باش ديفران ولا l'article 90 داير تيفير في la politique نتخدم سين قبورين سين قرانين باش كيان بلا ولا وتنفنا اني ديزم يوغيك سلحوين ثمور تقراينا. نعم مس حمو puisque كتشي دينا ديال الجزائر تليض مي كتوالي كدود est-ce que يسقساي عند ثوسلواي غارو دي تبان ماذا قلا بخير قلام كي تلا صحاينس ناغ سقسينا راه ناغ تعيشين كان كاكي l'essentiel امورات الحونت وخلاص. سيدي مثلا اسمو الداير ما دينيف داير لان شوش تعرفنا للمس لان كي وكا في زرا مش قام بالماتشي باش الوايدنا واكي parce que il a été désigné par ANF parce qu'il viole la constitution algérienne et لان شوش تعرفنا للمس لان شرا شي عادي فوتينا يقين يولينا لنا يقين لان شرا صديقي سيدي لان شرا هضر في الناس هذا كي مثلا يهمون الجزائر ويجافي هضرنا فوس الوالدين إلا كان نزار لأن ويجافي باش تتمن سيستم أجين هيب ويجافي يتشان تيسكايفينت ناغ ويجافي يتوقعن السيستم أجين ويجافي يعيشن الكلام الخوف ما بغيا وتمثلا يوين في سيتوني يوين أولديس ماشي الشعب أجين مثلا أو تمثلا إلا قبلين la sensibilisation la mobilisation إلا كنا تسونا مسلاي خاطر لا نزرع الظروف باللي الشعب الدزايري غيجي الدزايري غيوني كسادان كلا بوستان إذا كان من دي سيزار سنين les années 90 سندا فاكي غيجي ماديا مازال يوغاز ولا فاني غاشون يتبارون تورا la Libye يتبارون داني يسمولا في l'Égypte ندا فاني باش يتبارون في ال Moyen-Orient الشعب مازال يخص غير فاني وصلنا كاع سوفون داني la polémique صافي كي نكوني نسالي service يسمون الجزائر كاع مسلاي كذا كذي باش كتسقط الشعب باش كنا الشعب هضر غا في شنو ال système الشعب يخدم تلقى انا بلي داعش يفضل من الجزائر عند الغاشي هضرت من هنا نسقط الشعب سمسين. بس حمو ما ولا شغل في العنيك قيمة كثير نروح نتفسي والنظام ودنو غالغورك يعطيك صحة نروح نتفسي والنظام وجي بو خلفه سيتي زيوزون بو خلفه مس الخير بو خلفه مس الخير عسلامة. الحمد لله السلام عليكم. الله يسلمك منورين بكم. سيدي ال sujet سيدي شو ما عليكم باش ال sujet ساكي غادي نهضر غاف سرتيت نتمورث غاف منهوك حكمنا كان الجزائر إمي تزرم باللي غاس الوايات لا يهلك طاس les décisions très importantes دي فرون soit دي العسكر ناغ l'administration نظن ناغ دي الدمسان طاس يعني سفران امضبران طاس سفران بوندويض دي جديدن نبغى غنزار les décisions ياكي سكوان سان كان تسلوايا ثانو دي سفينارا طاس دي قارن باللي غاثن لا يهلك وزميرا راه وكنا دي سلحو الامور نكوني كونوي يعني كونوي سوكدود ذا شو يتسواليم دي تمثال. جوج مسكين toujours condamné par rapport يعني des sujets نقدروا نديرو même الدكتورة يعني ماذا ولاو نص مرة y a beaucoup de partis en Algérie كملت كملت ويني حررنا تسنيع فرض يكري هذا مسلك الملتقين مرة في مقلوب بارتيين عاوما دي الجزائر par rapport le peuple algérien مسكين il est divisé en mille morceaux فهمتي لا؟ نعم. alors كيف ينسجم الشعب يفدي مانيش عين النغ ni ما قل c'est l'armée. C'est normal, c'est l'armée qui gère l'Algérie depuis 62 ans. L'armée, منين يكسلحاو بوتفليقه يا كيمي نغاسمي قلا الشادلين نغاسمي قلا ميزر ولا تلك ربي الخير بونت militaire mais m'empêche بس مازال باللي غير دوري ما يعني يلا كنتي دير moment catastrophique des années des terroristes كحنا تموت mais انا فاهم سيدي ما نهضر ثاني طاقة الجنرال فلاني والد كيف يتناوك c'est sont les mêmes خاطر شو غربت ما خلص الشعب يفدي مانيش يحصل يمكن يحصل parce que نحصل خدمة شاركس فمقعد ما دخل من 73 partis الى انا يا ربي مكريات مكريات وجوز مانيس par rapport الويني كزارون ils ont divisé par exemple le Magna Family la partie d'opposition. L'opposition يروح على CNT à la fin يغادي يتاخر يروح يتنيغوسي avec le pouvoir. Ce qui fait الساكيني مرات نقلوا الشعب يغادي يخدم مانيش يعني la politique يعني كلش الساكيني نخدم من غار قيم كيخدمن خلق بلاصه d'un côté يلها d'un côté يريد. طبعا مسكين اللي كيدير غادي يفهم هادي فهم مسكين ديال القرايه فوق القرايه اللي فما خالد تحوس كيفاش يسافر باش يخدم هادي هو c'est un chômeur هادي هو c'est un voleur هادي هو مسكين il va se retrouver en défaillant. Alors, ce qui fait, c'est que la politique الجزائر ما نهضر باللي يتاخر الجنرال الفلاني sont les mêmes. لو كوني غادي شوف نقام الى كي بارتينا ديما يتزخون على الدرن pour arriver à donner un faire l'Algérie. Il a quand même خدم من وقال لي يموت les années 54 années 62 وقال لي يتسمى الشعب يموت الشعب ديال انا كثوره وديال انا كثوره ماشي الشعب يتسمى فيه الشعب يتقرا كاين les intérêts ولا كس 4 ولا كس les je sais pas moi, les comptes des étrangers ويتصروا ويتخدموا. Alors, ce qui fait là, c'est الشعب يفضل من يحصل اكيد بلي par exemple هاد بوتفليقه يهلك غياخذ c'est normal يفان يهلك شحال باش شنو صافي demande هكي لا c'est pas lui qui gère, c'est bien, c'est les gouverneurs ديتك soit de يحيى soit de ce qui fait, c'est qu'on s'est retrouvé بالمال بلا ديك الساعه c'est l'Algérie مرات ما aux yeux du monde entier, on n'a pas un président. C'est un gouvernement qui va nous représenter, par exemple, dans des réunions qui se trouvent ailleurs à l'étranger, c'est pas normal ça. Qui fait c'est gagné. البارتي اللي نهضر كي نيك في القنتابوس في القنت في لا كيف تو دوك النار الشعب المسكين يهضر يسيوان وديت في واش ما. كي العقليه وديني يعطيك الصحة يعطيك الصحة ماس بخلفة وكي بخلفة غدي سولن سيتي وزي وزو ان شاء الله ماشي سيولن كارو نروح تراد نطفسي والنظام وقد حمزة سي قوقفو. حمزة مسا الخير وخلا يروح. بنتي سعاد. نعم مسا الخير اسلامينك. واش راكي يا بنتي سعاد؟ الحمد لله سوال عليكم الله يسلمك. نسلم على كاع les employés تاع المغربيه تاع. الله يسلمك. نسلم عليهم بزاف بزاف même la régie. واش نقول لك بنتي سعاد على كل حال ال système هذايا راهم يلعبوا بالبلاد كيما يحبوا يجونكليو بها كي ال football هذا يجوز لهذا وهذا يباسي وهذا فهمتي البلاد بين الرجال لو كان حاكمين الرجال راهي البلاد راهي تسقمت فهمتي. حاكمين السراقين حاكمين les voleurs حاكمين les صحاب la corruption حاكمين صحاب الشكاره اللي ما يحشموش ماتت البلاد هذه ماتوا فيها 2 مليون نتاع الشهداء كالك فهمتوا هما يهضروا بمليون ونص اكثر من مليون ونص اللي ماتوا فيها ما داروش القيمه للشعب ما عطاولوش القيمه. Y a pas de justice libérale. ال justice libérale نهار اللي تكون justice libérale ويكون الدين يعني الاسلام يحكم على الشريعه بكتاب الله وسنه الرسول صلى الله عليه وسلم هذاك نقول البلاد راهي منوره البلاد راهي تسقمت طالي كاين هاد حاجه كذا الروح هذوما اللي جاو وحكموا والسراقين ولعبوا بالبلاد وردوا الشعب هما اللي فسدوا الشعب هما اللي داروا اليسار هما اللي جابوا les tuifs هما اللي جابوا les politiciens drogue باش الشعب ما يلتهاش بالسياسه باش الشعب يلتهى غير بكرسو ويلتهى ب la drogue هادو هما اللي خمجوا الجزائر هادو اللي لازم يقول normalement les généraux ولا كانوا كاين الاحرار الرجال تاع الصح normalement يخرجوهم هادو بصح تاع بوتفليقه بلي موراهم راهم مخبيين مور les ordres c'est-à-dire le sort qui est non transparent. Normalement, l'armée doit les faire quitter de France. Ils vont blesser des partis d'opposition et ils diront un vote. C'est le peuple qui doit choisir والسلطة تولي للشعب ما راهيش غير حتى واحد الشعب كاع نسالوا فيها الجزائر تاعنا ما راهيش حتى واحد. Alors لازم الشعب يكمل ولا عنده النيف واحد الاحرار ما يحبش ما يخليش روحه يتحفز لازم يكمل ال manifestations فنيا لازم ينوضوا au moins 20 مليون ولا 20 ينوضوا ضد هذا كل الولايه ضد هذا ال système هذا ال corrompu. راهم يلعبوا بها، والشعب لازم يفطن، لازم يفطن الشعب. حمزة رسالة، لازم يفطن، ولا ما فطنش راه فيها الواد، ولا حب الدل عيش في الدل يا الشعب. ما تكونش عندك الشجاعة وما تكونش عندك. حمزة نشكرك، يعطيك الصحة. حمزة بارك الله فيك، يعطيك الصحة على الرسالة تاعك، إن شاء الله الرسالة تاعك لحقت. وقد حمزة غدي سوالا يعني بخاصك دايما غراوال سينا كشكرا سواطاس نروح ثورة أدن تفسي والنظام. وقد داود سي الجزائر، داود مازال تكوينا؟ داود مساء الخير. مساء النور، عسلامة ينك. Bonsoir madame. Bonsoir، سلامة، تفضل. Je vous remercie de nous accorder la parole. Et le sujet que vous avez évoqué aujourd'hui est un sujet qui est très grave parce que tout le monde l'aura constaté, il y a une vacance du pouvoir en Algérie. Il n'y a pas de pilote dans l'avion. C'est un drone. L'Algérie est un drone. Il n'y a pas de pilote dans l'avion. C'est valable aussi pour l'Air Algérie. Hein. Je parlais de l'Algérie, mais c'est valable aussi pour l'Air Algérie. C'est extrêmement grave parce que c'est du jamais vu. C'est un coup d'État qui est contre la volonté populaire. C'est du jamais vu. Depuis l'élection, à ce jour, il n'y a pas eu un pays au monde où on met un président fantomatique qui est dirigé par un cabinet noir. Le président du cabinet noir, c'est son frère. Il y a un général avec lui, il y a des hommes d'affaires derrière. Aujourd'hui, de la munition, M. Ali Ben sur la qui gouverne l'Algérie? Quels sont les centres de décision d'Algérie? Il y a une crise. Une crise parce que la Constitution prévoit qu'en cas de vacation du pouvoir, on actionne l'article 88, mais comme c'est le Conseil constitutionnel qui est dirigé par M. Medelci, qui est un ami du président, qui est désigné par le président, et qui est du village du président, ne veut pas faire fonctionner cet article, l'Assemblée nationale et le Sénat ne peut pas aussi réunir une équipe de médecins pour constater la maladie du président. Nous sommes dans une situation de dictature et de coup d'État. Et là, malheureusement, il faut bien que le peuple qui s'est débarrassé de la France, puisse dire: il y en a marre, cette situation, ce cinéma a suffisamment de... Et c'est dangereux pour le peuple. Nous sommes entourés par des pays où il y a la guerre, et un pouvoir faible en Algérie fait que l'Algérie est faible. On risque d'être attaqué. Il y a des pays qui sont en train de nous pousser à intervenir au-delà de nos frontières. Si tu as un président qui est faible, en Libye, en Tunisie, et ce sera la tête d'un grand pays. Je dis aux Algériens, ne vous désintéressez pas de la politique, il s'agit de l'avenir pour vos enfants. Ce n'est pas un handicapé mental, physique et moteur dont diriger à partir de la tombe. Voilà, je vous remercie de m'avoir prêté attention. يعطيك الصحة داود، وقد داود غادي يسول الناس الجزائر. على كل حال دنينا خاصك يهلك، على كل حال كوني غاس نطلب الشفاء ان شاء الله. نروح ثورا نغالا عند حمو سيف قايد. حمو مازال تكوينا الزول، عسلامة ينك، سمحنا واخيلا نجاك سراجوض. اتفضل مس حمو، ذا شا غدي ذا شو يعني ذراينك كوكي غيصلي ذاك وكي عندنا كات ذا شو تمغلي نسن. الورث ما نسد في مثلا بوخالصة يعني بلي c'est le rôle des partis politiques, ça veut dire مي غاساكي لا قنزر بلي ال système دي politique هذا bon اديري نتا يخدمن يكشمن في شاري الناس كذا اكو les syndicats يبغى يريدو يرثن comme des associations culturelles عندها يسيا غادي يفضون الشباب السياسي، عندها يمانيبيلي الشباب السياسي، يمانيبيلي les syndicats، يمانيبيلي la société civile. عندها les syndicats غادي نقنزر في syndicats en 2004 الناس نقمة ديني اللي قد خدمت امس نطاط حتى في syndicat ماشي سنين الناس اللي قد خدمنا ديني بلي on soutenait le président بوتفليقه على les élections. Après خدمنا des syndicats parallèles, les syndicats نظام les partis politiques، les partis politiques ici à chaque fois avoir مازال يسين خدمنا نظن les partis d'opposition. Après تعرف عطاتك تخدم parti ني خدمنا parti les partis politiques نظام، ça veut dire le système politique كي يوني يبغاني يبغانا يا كلشي les associations نتا يكسن اخدم القديش ال politique. C'est un moment, les années 90, bien, niveau politique du début, il y a les démocrates, il y a les islamistes, les berbéristes, il y a la place, il y a un niveau politique il y a réduit. Maintenant, il y a bien من معذرة le niveau politique معذرة في الداويين des universités خاطر des étudiants في كتير débat politique. Les universités ولاش un débat politique, ça veut dire مادام ولاش université un débat politique ولاش وغينا سن من نسيرمين تاوينا ديال un débat politique في الداويين باش تجينا c'est bien ولاش la culture politique ماشي كذا انا وتمثل. بالك اذا شنو جان مسحو اذا شنو جان يوك ال niveau هادي الصوب ما كنت ورا l'université الجزائر وتكزيستر دي la liste يخدمن ثورة من مياكي وتكزيستر même pas, ça fait le niveau universitaire ولا شيء بالك يخشم كونش تاكينا كي تسوالات. لا تحاول déjà les dernières statistiques باللي l'université existe rapidement parce que la recherche scientifique ولا شي niveau anti ولا شي niveau في ça veut dire ça qui dit au maximum des étudiants, ça veut dire système LMD. المهم كان ال pouvoir كينا يون ذا جواخ يجوخو غير برا خميس يجا فيه خلى غامين يقارن برا يجوخو غادي في جماعي خميس الناس يدمن بزاف على الجماعة خميس في فريفيش تاكي الجزائر خمس الجزائر ينزا ولا شي بلان دي سي يزيد غير برا تجوخونا غير برا بزاف نكون niveau محو الاميه غاف نكاس niveau في الجامعه plus de 2 millions étudiants. Après اسمع غزر كان niveau ولاش ما تقيم les étudiants niveau ولاش ما تقيم ضرني 15000 دينار بلي نهضروا دومينا sujet دي 15000 إن déposer les visas كنا chaque seconde كنا نروحنا l'étranger ادني راني ذاكي avec mon الجزائر وجا راني ديسيون قرايه وروفا الخدمه كنت ديما كما راني ديما سبق قبو انا في الخدمه صار تكون المال pré-emploi ولا شي الخدمه باغي وجا les chômeurs باغي chaque seconde سي فاد راني l'étudiant راني l'étudiant ديك master pour tout le monde سورا ادم دي كان باش عندي كاين مثلا وانا غنبدا في السن ديال الشداوي هذه راه في السنين هذه قرر chaque semaine هذه قرر مع شويه باش غندير كيفاش نسمو غادي ça veut dire اساكي نتني بغان بلي niveau غادي الصوب خاطر مثلا une société instruite, ça veut dire la société يقبلنا لا غتعيش داوي بغا ماكيا la société يقبلنا لا تعيش بالدل la société غيخمنا بزاف. انا محمو اكدنا يعطيك الصحة غاكوما غف المشاركة كينك هو حمو يقدش دي السرتيت نبغيتي دي وكن غادي فيك ثاموغلينس يعطيك الصحة نروح غادي نتفسي والنظام وكي ماسينيسا سي فرنسا. اقلي فرنسا في سعد. السلامة ينك تليط دي تيزي وزيتو على فرنسا اي مساء الخير السلامة ينك ماسينيسا. أنت وين السليم على سميك كفار السوني. نعم. Bon. اتفضل. سميك كفار bon. في الجزائر المغربية شحال كذا الشكل ديال يتصن. شكان وكل وفا كل وين داير لا dynamique يفرقن لا وين اللي الصاني اللي داير لا وين ندوكل. لا وين اللي الصاني اللي داير لا وين ندوكل. المغربية ديال السنة تولي تكون لا سيدا واش هو دغنا. كي كركاس السولا شكون هو مع ناس السلوك الجزائريين يوم يفهمني الناس تولي تكون ناس علاش بالك تسمحن. يوم يفهمني الناس تولي تكون ناس علاش بالك تسمحن. تقول غادي يسلم خاصك نفهم يتجاوب قرنيرة. هذا هو عني حكمني نهضر على غالين اكل مسولي ولا نروح نسعى قارون سنة يتخدموا والبحر عم يتشن. هذا الخاص يخدم الناس كل يوم يسير الناس الناس تولي الصفا. الحمد لله السعاد نصر مع السلم محمد الحياة. الغالب الجالة تسكن نفس أنا في الفلان. الغالب الجالة تسكن نفس الدم أنا في الله ظلمان pourquoi pas. يعطيك صحة. أنا. شو كلام كذين. تحكرت تسولاش. ولا أنا الجيل. ويجي مني. يقولي فين تمشاش. كيف يطلع واحد فلاكات من الاخرين حقك انا ندك سولاش. انا نخطر مع سعاد نخطر معوش. انا معطيك صحة ماسينيسا ما ولا شغولي في مزبضة في كثا مغرينك كواهي البوساكين. البوساكين فوق نفسه فوق سعاد. هاد نهضر غافوس الوين تمورث مسبوت في لقاش حلاقي عراق وديفانارا وتنتولا راه دي التلفزيون نبغى نوري les décisions يا قد تاكنكا يعني c'est des décisions très importantes سي مقرانين soit. الجهة العسكر نغ الجهة نظن من هو يعني من هو نعم من هو توالين السلواي الشعب يدرب الشعب والباقي سي الموا دافريل سكون يهضر الشعب نعم. إلا قد يهضر الشعب normalement justement الشعب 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 يخرج ويوغي. نعم. نعم. نعم أكيد نعطيك صحة. أكيد نعطيك صحة ماسينيسا وقي ماسينيسا ودي ساولن سي فرنسا نروح ثورة عند نتفسي والنظام وقي إبراهيم سي ثوفيرت. إبراهيم مساء الخير، السلام عليكم. مساء الخير سلامة أو تمت سعاد. السلام عليك، تفضل إبراهيم. سلمك مساء الخير وجه عبد السلام. أصحاب المغرب يوم سنات غريبا يمضن سندفك ربي الشفاء. إن شاء الله يا رب. بغات عندها كان سلامي كرا كركز ندرا علي سنتصل نسال صوفر غرف معليش. معليش تفضل. السلام أتصل في جمال بوخالفة حميد جمال معاوش حمزة حميد سليمة فلوس نتسلم تصور ما فيهم الصحة قدام ربي النسمي. إن شاء الله. إن شاء الله. علاش أنا من نفسي الطوبارة تاع نتوالي سنت. هذا من يعطي تخمامي وكان كيني. نعم. Ils ont sanctionné la JSK. نظرا بوضيا في موت البليد في رحمة ربي زيني سنغال. وقت في sécurité ناس العربي بالخير في رحمة ربي شوية يخدم. وساعات باش تخدم من كنت تضرب بصدر الماروكس. وساعات باش تخدم الانسان قد نتشاف دوام la sécurité مبوضيا في رحمة ربي. نعم. كذا كان ديني غا ال pouvoir كاين بعض السينيغ الله يهديك روح انتخر في الجزائر ما بصح الجزائري ما بصح حمد توين الشيء توين القاعة توين الله يسمح وكون يتحاسب يوم روح استخر كان تكون ما زاد الحال والتوي رواندا اريد قالا تشتري ساعة عندنا لا يبدي لا قمة عبديني لا يبدي ساعة النيف في موت لا يبدي لا يبدي فهم تقعد الجزائر خاطر يمكن يهضر الظريف تاع الجزائر نظام ماشي تاع الجزائر لا طيظنين لا جوستيس لا طيظنين وخدين لا سونتي لا التوصيل كلي عندما لا يغلو أمغبون أتي في الحقيقة نبغى الحاجة إذا تجمع كذا ويسموت كون وين شيت وين اللي وين يعجبك زعما تسبق الخارج جيت من tranquille يقول ال président عند تساكين وما الجزائر نضرار نتعرض مع غار عندي كذا ومازالوا نفهم على سيمسات يعني كان كروس la constitution l'article 88 تاع لا سوده هذا كان روتا تطبق انا نربح الدولة هذا السنة كان يقال لان les personnalités nationales يقال يدخل من la politique ما الا يبدا سعد بود في نقصد نتفكر ثاني شنو هو يظني نحضر والله راه الا قرن صاوب السياق ولا الا قرن ديال نوبر كتسخر انسان نفاقات نظرة شي ثروات لكن ندينا تيز ساعة ندرع لا يقدر لا سيدي ندري كذب يا ما يعجبش حتى شي واحد من في والو محمد رسول الله درنا كي كذا الحال ساعة ندرع ال pouvoir كي يقول هذا l'opposition نصح باش تدفع ماشي وين فيه نفهم نصرا مثلا نزلقوا فيك طفن هذا وين بصح كما ابراهيم ما تحضر وقذوذ كدينا قرا بخير الجزائر ما خير نتمورا النظام نقرا ثم عشتورا نستوحسن يعني الطاسي كدي قارن يعني نكوني نقرا يد ال gouvernement ياكي نقرا يدس وسعنا يعني حتى مشكل يدسن مزينا فيزت ما إذا بلا بدان كاين إذا نظرا هكا كي بدان بالعاقل لا في السنة يظن كي مثلا دا في الدون والله راك نبغي لي ديني سبب ما تشكي كرا قاتلهم ما هو باين مسكين غالب انا اللي لا لونساج كي. واش تسمدن تلا la sécurité والله لا القيده كتاب دارتي وسنة عندنا شوية كاين حق ربي يردو la sécurité علينا بين ذلك كوسمون تاكو زعما اللسان ديالك بالعقل اللسان ضريبة رصاص تاع الديوانه. نعم هذا وين داير ال pouvoir المخلص هذا يعني الشعب لا كان استوى في la drogue في في الطورة فرقان 18 تقرا 18 تبغى ياك الدولة غنشكي تبغى نشكي تخص la justice ضربه واحدة زاد جوج ما تجيبش الحصل. لكن نعطيك الصحة قومتنا ابراهيم غف السولة كينك ان شاء الله مشي السولة نقارو نروح هذا نتفاسي والنظام وكذا كلي سيف قايث كلي مساء الخير. مساء الخير سعاد، مساء الخير السامعين. مساء الخير على سلامة يا تفضل في كارت مغلينك. يعني فوت الوايي ولا عرض الصحي يتشاف نيت فلاس. لو كان الا شي طوح نلحق كان كاين. نعم. وإذا طبرني غير كان l'autorisation غادي ما قدرتش الا لو كان الا الحق هذا عندنا الشرع. نعم. واذا كي شينا العاليك الا عندنا الشرع لو كان الا الحق. لو كان طلنا واذا كيموت لو كان طلنا ردوني في صوب. نعم. نتا الشريول تيسوفوغ العباد تفاهم la retraite نتا علي مراكز la retraite يقيم بالضبط نقصا. نعم. لان وذاك كدي قارن يبغى كان يبغى دي مثل غافو كرسي وكنا ذي قيم كان ام امنات شجعنا ماذا من زون المحللين السياسي غير اتيلي الحاجة تم لا تتر انت بركانت وإذا كيدي من زادي سوفا نجهنم وبغا نرى الخير وبغا نرى تزدي تمورت ولا حد النيف. نعم اكلي كدي نعطيك صحة يا كلي غافوسي ولا كينك ان شاء الله مشي داسي ولا نقالو عندنا كون غادي تولين كفا داك حريشه كينا منزو اكو نروح غريب الدين غمشطوح ودنوغال. يسوني تيكلت تيسناث اماكن ثوالام كاهنا بوساكين بويد اد نهضر غف الامور نتمورث اماكن تزرام مازال الحونت ذي طلام سكيمي قهلك وسلوين نتمورث اطاس مضبرن العسكر نغي مضبرن نظن يسوفغان سك خديم نسن وسرسن ويض قوم كان نسن اطاس وبدل قلان ذي الاداره نغ ذي الدمسه نتمورث اماكن وبدل يجان هذا إجانا ذرن الديوان الوطني لقمع الفساد سقت أغليف المالية غير أغليف العدل بلا ما كان سبا بايا. نبغى نزار كونوي ثمغلين ون ذا شو يستواليم ساعة ما سلواي يعني بوت ثيكت ثيس ربعة. بصح سلواقي ودي تبان ما كني عدان ودي تبان راه كدو دي تتوالا راه نسلك كي غطاس لي ديسيزيون دي تفغن سوا كل الجهه. بصح ونزرارة سكوانسات كنت لي ديسيزيون كاطاس يعني نسل باللي سلوايو تزرنا راه لا ايت مسكن تزرن. نبغى نزار كون ويتمغلين ون ذا شو تتواليم كوايا ميك يعني توليم ثامور ساني تلحو أميكا كاسيا رزات يعني على كل حال كيقارن الأعمار بيد الله. ما ذاك لا يلا كرا ما ذاك لا يضرا كرا. ذا شو توالي مكاسيا رزات من هو تواليم يعني وكنا تيطف الجزائر من هو. يعني مكي تواليم تسرثيث نتمورث لا تلحو. كات تجد ثيبورا ثنتي اللي انتي غروني وكن نكون واحد فكم ثمغلي نون اقليمك قولت للي اول داون وين ثمغلي نون تبغى ما تسولم زقوطونا كيدي تعدين سداون تزراث نغ سكايب المغاربيه دو. ما كنت زمر ما كونتاكتيم بار فيسبوك. ثاني نسعى فيسبوك وين يبغى غادي يفكر راي ناس ثيبورا نغلينتي اليوان ذي كل جهه ذي تمرت الجزائر نغدي برا. نسعى سيول من زوم نسعى سيول حكيم سيف قايد. حكيم مساء الخير عسلامة. مساء الخير وسمعتنا شويه عاد. مساء الخير يخدم المغربيه شو متى. مساء الخير حكيم عسلامة تفضل. اين عننا الموضوع واش شيء وسمعتنا شويه عاد. نعم. الموضوع في سمورت الجزائر اين عننا واش اكزاكت. اف مسبوت في لقاي غارة كدي تبانارا لي ديسيزيون كي تاكا بوسك حكيم طبع تسرثيت نتمورت تورا لي ديسيزيون كعنان سوا كسني مضبران لاني مضبران كسن لانو يضي تخمن دي جديدا لان داغ لي ديسيزيون ايضا تاع نتدامسا لان يعني وقيت اسكو تزريض يعني سكوانسيت كانت لي ديسيزيون اسكو اسمي سنغلا اسلواي يزماري وكن اديفك لي ديسيزيون ياكا اما كنا يكدنا ولا شويتي توالين نعم. اتفضل حكيم. اول تمسنا سعاد دونك ديون السوجي تاع مليح مليح سورتو السنه انغورا اكني تيدير ثمورت الجزائر اقلا اسلوي انتيكدودا عبد العزيز بوتفليقه وتمسنا سعاد مالوروزمون للاسف الشديد السنه وتنزررها الصورين صغار وتنزررها نزاريت من غير استبرافين يدي خدام. يمكن نعلم باللي اسلوي انتيكدودا بوتفليقه اوريجينيرا غادي يشلحوا ثامورث اوريجينيرا غادي يدم لي ديسيزيون اقليكم توالا مستنيه خدمنا ذكرى لي ديسيزيون ديالنا اين عندنا رئاسه. نعم. ذكرى لي ديسيزيون عندنا يدويني ونومي قرن طرطاج ولا الكونسيي يكتفن الحوايج تاعنا جوستومون لا يشوف غير نعم ارتورا ونعلم راه يعني امشي من لي ديسيزيون يعني لان كرا لي زوتر ديسيزيون يعني ام لارتيكل 187 بيس اشني بقارنا كنقبل كاتريا موندا من المشا عبد العزيز بوتفليقه قدم لا ديسيزيون هو كان ديك 87 بيس فينالمون قلن بدلنا الراي ماشي كيبغى الشعب دابا فهمت بلي ماشي كنتوالى يعني الراي نو بيرسونيل زعما غنديني يعني بوتفليقه ماشي انت اللي تاكل لي ديسيزيون باش نعلم بلي اهلك خلال الريوي يدمن تجاري كاينه زعما غنديني انت ولا علي ما يعني باش كنت نزرعها. وتنزار زيت les années 2000، 2002، 2004، نزار يزكلاتي لي مولاش ماتيو chaque semaine يخدم الخطابات. Mais تورا ولا شيء، تورا تمثنا سعاد ونعلم لا شي قدان ونعلم لا شي دوان تامورثيا كومان هذا السرحني الى حكمية l'opposition توانا تجاري تنجمعنا على كل حال. Mais كان راه الراي العالي انا نتجمع كان كما زفرون الواحد الصالونات، mais باش وكلا دفغنا غير ال terrain، دفغنا في الولايات، دفغنا في les quartiers، هذا على des conférences، هذا sensibiliser الغاشي، هذا mobiliser الغاشي ولا حد وهي ال problème l'opposition تجاري هي ونعلم مري وشو يعني كاين. نعم، اعطيك صحة حكيم غفوسي ولا كينك دينا عطيت نصحك، surtout صحاب فقايت تصير دي سوالا نروح نقيم دائما من فقايت. وقع عبد العزيز، مساء الخير. مساء الخير. عسلامة ينك ما تفضل. الله يسلمك، تهضر في سلوي تيكدودا. نعم، سلوي تيكدودا غدات وتتولى راه شعبي. تيكدودا او تمثل ساعة شحال هي ساعة سلوي تيكدودا ولاش تمورت نهاي تيرن les généraux تمورت. ارتورا مازال العسكري تيرن. نعم عبد العزيز. نعم، تمورت العسر سعرا ال président. وكس الحوي مالا وكس الحوي تمورت. تيس الحوي يسمى les généraux. امك يعني امك. les généraux قسمي سباسا برينا الجوار وين تي السعودي وين تتفدنس تورا لورا دويدا تحكمن. نعم. دويدا كتحكمن وين بغانا تتبدل وين بغانا تسان. نعم، تمغلينك تبدا عبد العزيز كدينا عطاك صحة فوسي ولينك نحتونا غادي نتفاسي ونظن واقد حميد سيتي زوزو. حميد، مساء الخير، عسلامينك. الله يسلمك، مساء الخير ولكم سعاد، السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله، عسلامينك، تفضل. إيه ما يجي في الجنة تمسلاي المسلاي déjà شحال يبردان ولكن لازم نعاود. نعم. يمكن غتولي باللي عبد العزيز بوتفليقه حسبي تما كان يموت يولم ما يتوكس en urgence اذا قد يتوكس. قايد صالح يلحق 84 الى قال يروح retraite الى قال يتوكس. عبد القادر بن صالح ال Sénat، ال président du Sénat مقار الى قد يتوكس. ميلود شرفي ديما يخدم لنا في l'audiovisuel نتا يلا يتمسلايا في ال football في المولودات وهران اللي كانوا كذا حافظ دراجي قد يتوكس. احمد يحيى يتفغان شحال يبرد انا لم يخدم في الناس يتموت الى قد يتوكس. بل خادم ثاني يتوكس. عمر سعداني يخرج الجزائر يخرج يدري من عرفني فرنسا يخدم مثلا الناس اللي نورتاكي يلقى توكس. أطا في قلاقنا توكسن النظام الديني ولكن ولا كيكسن. الجيش l'armée nationale populaire، الجيش الوطني الشعبي نتسات يخدم انا كاين تمورتاكي نتسات المسؤول الاول فان الشتاكيني في نظام ديال تمورتاكيني في 1962. Ce sont les responsables militaires qui ont dirigé ce pays, qui ont bouffé ce pays et qui ont vendu ce pays. Il y en a le peuple algérien, استدولنت ركعنت ومازالت كملنا رزقه. نعم. نحن المسؤولين المزورة وما كان النظام كان إلا قد يروح. الدول راني تسمح لها أو تمسعد. نعم تفضل. في l'opposition التنسيقية في l'opposition يجلان تخدم نجمع نزوارو ديال la France c'était un espoir، mais qu'est-ce qu'elle attend pour descendre dans la rue؟ Qu'est-ce qu'elle attend pour prendre ses responsabilités؟ Qu'est-ce qu'elle attend pour sauver ce pays؟ Qu'est-ce qu'elle attend pour rassembler le peuple algérien et le mener dans un combat pacifique, pacifiquement pour un changement démocratique et pour l'instauration d'un état de droit؟ ليش تجينا كلنا نتمقول، ولكن le peuple algérien زعما اكل ميلا شو متى المسؤولة في المسألة خاطر chaque région اسقار ماشي نكينا روح ندسفل انا في ديك الديمقراطية ما ذاك نروح نكين فهمني ولا كل يوم ديك ناس يقار بعد راسي قلبي واش محبيب بقالي ما ذاك الغالب تاع نكيني ابا ولتي الديمقراطية ما ولتي لك مرتقي كامل خاطر نجربيت مليون بالنص يروح انا في مرتقي بس يسفلان يعني دي فنواره. ثاني ال problème ما سعد ولدنا هذه الشكوى ربنا وفلا لازم ربي الحق ان شاء الله. ما يبغى ربي عزيزا حاشا بدراس بدل وما نوصل غير. ان شاء الله. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. يعطيك صحة حميد غفوسي والوقع حميد سيتي زوزو. شكرا سواطاس سوالا غيد يعني كلهاس. نروح ثورة مازال أدنطفي سوا نون تمكتير وقي ميلود شرفي وقي ديونو مسلاد لفلان توعين ساقين رانت دقارو بوينات la communication. ودينا كونوي كنت سمكتيس كواهل بوساقين غادا نهضر غاف تساثيث نتمورث غاف أسلواي قهلكن شحال يقين ماكني زرانا كن دزاير سوماثا باللي غاسلواي وزميرة يعني يهلك سواطاس ونزرارة ماذا قلا يزمر vraiment هادي سلحو ثامورث ناغ نتا يدي تاكن les décisions ياكي القرارات ياكي دي تفغنا كاكي سيا وسيا. مكني ثولام اطاس تغيرات قلان سوا ديال الجهة العسكر ناغ الجهة الإدارة ناغ ديال الدمسة. اطاس يعني توافدلن يعني لانت الاخبارات اللي قارب باللي يوني زرارة غسلواي اثان دي الحالة يعني يهلك. حاشا يعني ذي مسكن تيزرن. وقي يعني على كل حال كي نسل المصادر ديالنا كان نسعى السيول ارزقي سيتي زوزو. ارزقي مسا الخير. ارزقي سلاغيد مسا الخير على سلامينك ارزقي. دا شو عندنا مسا الخير على سلامينك. دا شو تسمغلينك يا رزقي واش تاقي؟ سمغلينو في الجزائر نويس داين ودي كمولا واش هاد ليني. امك ثويسم est-ce que داين نويس داين يمكن على كل حال يمكن يوتسكا غير الكرا mais la scène بودياف la scène السيناريو يخرج من بودياف سي فوربين كفى الهضور. كفى الهضور داين محسوب نطخ ال peuple algérien ما تفهم الجزائر كي تعيش تلاقي une autre révolution الرجال العقل خاطر ويجي يجد ولي الناس اسيا فوربي الناس ودي لا وانتو تموت انا ما قلتش سنت النيك وياكي جا زعما غير غادرنو voilà. ايه est-ce que يا رزقي لكن المرأة ديالي كاين تلاق الفقراء العقل هي لو تدر تميكي ويجي وسقلينا ريول لا ساني تخمني بودياف وتضرر في العالم كامل لا مير تضرر انت تخمني بودياف لو فان لين يركزن تيدي la crise d'hommes اساكي l'Algérie c'est la crise d'hommes. ولاش rassembleur ولاش ولا تجمع الغاشية l'opposition pas d'opposition. انا l'opposition تلقى مزيان ماشي l'opposition الا ناسك صافي لا ام سي بي الارض لا روز كل في سما براكا يشوفوا هذا السلاح هو سخر السلاح سخر الناس. صافي ولا صافي الشعب لا ييس الشعب ييس الشعب ils ont divisé le peuple il est divisé. صافي انا عما يرزقي فاكا كيسقسي est-ce que شغل هكذا ثورة داين يويس داين وتيتشقرا l'essentiel عاش وخلاصنا divisé وسو الشمال وسو costume وسو قندور وتفهم باش ماك voilà. نعم يعطيك الصحة يا رزقي. سمحينا على ايام معليش واقي تاقي تذولت انت سيدي كون وكن كون واديني ذا شو قلا نقول ونوان كل يوم يعني ديف كاكا ثمغلي ناس ذا شو يكتوالي ذا شو لان ويك توالي négatif لان ويك توالي positif كل يوم سمغلي ناس نكون تزرار تاقينا نتاكثي اللي هي اللي يوني وكن دي هضر ذا شو كيف غام كل يوم يعني ذا شو كتوالي دينا يعطيك صحة يا رزقي غدي سولن سيتي زيوزو نساسون. رباح سي سطيف. رباح مساء الخير. رباح. الو الزوج الاول. الزوج الاول. الزول عسلامينك، تفضل يا رباح. الزوج المغربية، الزوج الشراوي اللي السوانه المغربية. الله يسلمك. voilà فهمتني نفسك كيف يعني هذا الشيء يضرون. ذا شو لا يضرونك ذي ثمورث نعم، ذا شو يضرونك ثورة طاش les changements قلان يل جهة يعني ساني اسلوين تمورث لا يهلك وكس الحوين ثمورث. راني ويجي في الحاول تمورث normalement فان كويس c'est la mafia ويجا كي ذربع الوجده ويا كي يحكم تمور. alors اركز العالمين تاع كيف هناك المنفيين قيمة دوي كذا كاين ذربع في بوتفليقه كذا السعيد وكذا les généraux على كل حال la mafia ثاني زورد. انا ما وقيلا انا غير تهضر كي على كل حال وريد فكرة يهضر دوكا اللي قلنا الا قد صونجينا كي دوي كذا كاين sinon تمور في الله جنة تسقم. ربح ما ولاش. الو ربح ما ولاش غولي في قيمة كيدنا غاد نو غالغورا كنسلي ثموغلي حسن سي بجاية ونوالي ماذا قلا نوالي دنو غالغورك. حسن، حسن مساء الخير. حسن، حسن يدنا قلا حسن اقلي en direct، تفضل حسن. الو مساء الخير يا سعاد. مساء الخير على السلامة ينك كما. الله يسلمك. تفضل حسن. سؤالك على الراي وفي تجربة. نعم. فكرت سلوين تموت المشيت. مش فكرت تموت هادية. نعم. لا سؤال كثر كيف تموت هادية تموت هادية وتصاورة الليل. خاطر المرجو يكومونسي في 57 malheureusement بنات أخذ في 49 كومونسي المرجو شوية تموت هادية على السرو يكريا. الحال يقدر الحال يقدر الحال فجرة ولا المثل 62 فرنسا طلعنا من خسر politiquement على كل حال. نعم. شو جديد أنا تجي جديد أنا كنت مثل كاع الكثيرة وفي جماعة وفي سن وفي جمهورية يفرقوا. جديد جديد عمري ساعة أغرباز في أنا في من إذن لا عمري كان اللي هو نطاج جوار الوضع يعني أنا روحاني يمكن أرسل. نعم. يعطيك صحة، يعطيك صحة الحسن. حسن سيف قايث نوغال ثوران غار رابح مازال يدنا. رابح، رابح مازال تكويدنا. يا غير كان تهضروا في بوتفليقه، بوتفليقه يعني يشبه يا ربي ماشي داك نتمو فيني باش هذه خدمت تمو في بيوا. انا تيسنين سميتي هذا قصيت في الناس طاب جناني. طاب جناني يعني يول جناني في كوارتيوين الناس يمدوك هذيك شمتت رحت تاكل يعني انا ما ينيش يا ربي ماشي زعما نشبح التامور زعما كدير في التامور يعني نلعب دور déjà بالي راهي شحال يكون الثانية كان اسمي راح اسمي سقار عبد القادر الماطي et cetera et cetera. Normalement بالعيد لا نكون كي دايرين والله العظيم ما بالعيد هذا حكم يعني وبدانا الميمين. ونظرا راه ماشي دوك اللي يحكم البيين ماشي تروان تمور في النار اللي يحكم هذوك تروان تمور في النار ندلا القراية على يدك تمور في النار ندلا اخي الدين la mafia ندلا la justice ندلا et cetera et cetera وفيديو شما تمور هايلة تمور تسلك راسك تمور يعني تسلك السنة قريب يعني تصوت الصباح وبعدين ترى كتجمع فينا وتجمع طرا تمور في la mafia تمور هايلة كيحكمن وزري غير راه غير بزاف راه هو كيجي لوني بلاص ترى الراجل الحي الا قد ادات لي كلام changement ادات نشي الضحية الا قد بدلت كلام الاولى كيما الشعب يتولا الحاجة قدوني على كل حال لم اربعة الحوايج اعرض الا تمس الا القاعة ما تنحرك يعني الا الشعب ما يحركد. يلا يلا ان شاء الله يموت يعني ما نقدر تطبق ان شاء الله تطبق تقرر على كل حال. تفكر بالخير ان شاء الله. كدينا يعطيك الصحة رباح غادي تسولن سي سطيفان نحترات نتفاسي والنظام وقد عمر سيف قايث. عمار مساء الخير. الو مساء الخير. مساء الخير على سلامينك، تفضل عمر. الله يسلمك، عمر سيكر زين قايث. نعم تفضل على سلامينك. تنزل فوق شكرا مليح مليح. أقدر نفرح مليح مليح الله شان وين كان انت بعد دايرين وكيت ديما زند ولا ونسن ان شاء الله ان شاء الله الحكم يجي في السون لا يغلي في المغاربيه غير يغلي يانا ان شاء الله هذه يغلي تشوفني اذا المعارضه تنقلب بالجزائر ام بيني اتان ليسبوار يجلنا الجزائريين اتان ديروا صغرهم. بون على كل حال اختي مغاربه لي ديتاي وين إقدار يسمو 62 اسمين غانا عبدان ذكرين القاسم لأن غير ضرب لك l'indépendance des Algériens est confisquée par un groupe de bandits. Alors ديما نيغا فرنسا كلش ولاش هاد نيلي وديك سوف فرنسا la stratégie سوف نعلو إلى قويدا qui vont recommencer l'histoire. Tels que les personnalités historiques, comme tel Ahmed, كيف قال يوسف خطيب، donc il y a beaucoup. الويدا يكسع نجاد يكسع تاريخ غادي يهضرن هاد عاونن ودي l'opposition et les intellectuels, les historiens يكسع نجاد إقران comme أمريكا العربية السعودية et cetera. وإذا c'est-à-dire هاد عاونن ساعات زاد الحكم ديال الديكتاتورين أثناء الوال ما إلا أساقي عندنا les ont pas droit de se taire عارف الإنسان parce que la mission pour moi la mission de l'indépendance كان دينا elle est pas la mission سوف voilà ما يقدر سوسوم لك ما يقدر سوسوم وين يقدر الضغط اللي يقدر لك غاتر عندنا les ont pas droit de se taire. C'est une trahison. C'est une trahison, c'est-à-dire l'histoire est bafouée. Personnellement, il a quitté Jaran Kani. Pour moi, elle est force la petite porte, il force la petite porte que ça. Le groupe de Boujda, le dictateur le plus grand dictateur de toute le plus du monde, c'est bien de Pliha. السيدين يسوسم يوسف سوسوميدي لا قد يهضر طالب ابراهيم لا قد يهضر يوسف خطيب لا قد يهضر اي حمد لا قد يهضر. نعم. شو من زمانكم شو القوة عنكم؟ نعم اعطيك شو القوة عنكم؟ نعم يهضر هاي سونسيبيليزي عقلي كنت لا تسمع عن كيديك المغربيه. نعم لا من طابلون دينا ادوي الجسم يتعامل تاريخ القران المجاهدين ادعوهم شويه باش تسونسيبيليزي la société algérienne. ان شاء الله ماشي لازم عيان راه كلش ال pouvoir est en position de force parce que la conjoncture économique تعاون اكيد نعطيك الصحه قوم عمر ان شاء الله يعطيك الصحة بارك الله فيك غفوسي ولا كينا كي شام تيدا سي ولا نقارو نروح تراد نزر ثمغلي موسى سيف قايث. موسى مازال تكويدنا موسى زغام هذاك لا مازال يتنا يروح وقيلا يروح موسى سمح وقيلا نعطل فلاس نسلامي وكنا نعوض سي ولا موسى مثلا مازال تقولت لنا لا تكمل مازال ثيبورا لا لينت غروان إوا كنا غادي نم ثمغلي نون ذا شو يتواليم ذي تمسا تاكي بواسيكي نبدا سيول محمد. نعم محمد سي بومرداس. محمد مساء الخير على سلامينك. مساء الخير وعافية الزول في اللعب. الزول على سلامة محمد لعنيك سليت كان سي التليفون سنقص تلفزيون ولا شغوليف. نعم سنقص سي التلفزيون لعنينك سليت سي التليفون. اساس سنقص. يعطيك الصحة تفضل محمد. يسلمك نظام أشهد. نعم كلشي يبان سي 62 كلشي يبان كما صنع نقل الكازون وجاية كاين من بوت سريقة ناس اللي قصدي من البحر من عايشة ديك شمال وكيل الجزائر فهمت. لكن الزمرة غندينا بوتفليقة يموت وراه الزمرة غندينا هذيك يفاسنين ديك نس باللي يموت أزاغو كان يستعمر أنا تكشي إيوا شو يعني إلا تساوي سنغ الوقت نكون إلا في الزين في النار يون بوبريد كان يبان أنا يون بوبريد يسوي الفغل يسوي يبان يسفغل لا الأرمية كيسوي سلة عن كيرلكا الأرمية كي داراوي النار داراوي الفلاحين داراوي مقبل ماشي داراوي نسل بالك إن شاء الله يا ربي أتعاد يقلب الأرمي في اللسان داراوي النار باسكو كان داراوي مقبل ماشي داراوي نسل الأرمية كي. نعم. لازم تسوي سنغ الوقت ساعدين سنغ الوقت سيدني هضر لك منك إلا قد ينطق زروال إلا قد يتحمد للصح إلا قد يتحمد هاد يهضر باسكو الميدسان أي مازال الباب التاريخ نغنت ناك كما سنتين نغيوت سي عبانا رمضان في يرحم ربي نغانا نغاو كيركازن صحاب التاريخ وتصفى شو عندك حصولا وتنا. نعم. نبدا ولا نغارغان نكون لا نتحويس تنسيق لكن إلا قد بان سوداد إلا قد نقلع أكل تفخ لكن أنا ندير وكل يعاون ربي تسلم غاك أصحاب المغربية. الله يسلمك ولا كنا غنسلم في كونوي في اللون وذاك كو غادي توالينا نروح ثورة يعطيك صحة محمد نروح ثورة غاروسي والنظام وقي صالح سقوقفو. صالح مساء الخير السلام عليكم. صلاح تفضل. صلاح مساء الخير. مساء الخير عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله على ينك تفضل. يسلمك والله كنت شكرا مليح في المغاربية خلقني بس باللي بارتي بوليتيك بالنسبة تسولم تسالم دوال الور. نعم الله يسلمك كون شكرا ولا كون غادي تسوي لنا صلاح. صلاح صلاح ومازال تكوينا وقيلا يروح صلاح نسالة مي وكنا غدا عوض السي وال صلاح نروح غاروسي والنظام وقي حميد سيتو فيرت. حميد مساء الخير. الزول عسلامة تفضل اكما. بغا كان نفكر فيك شنو في البوار علينا. نعم تفضل حميد. البوار العقلية ولا ربي سيزمرن. مالكان يذس فرنسا يذس إذا من الشهداء يسوثن ضربي كناس ديفكنا في مرضى ديال الرز الدنيا ركزنا رتاتي سد من داكي. نعم السلام عليكم. صافي واقي كاني أنا حميد. نعم نا كتساقي كتولي يعني لا سوليسيون كينو هذا كيتولي 62 نتاع كاكينا ضربي كان ما يخدم كرام ولا شو صاوي تيزمان الفوباريه. نعم. ثاني كيكتي حميد غدي سولن سيتو فيرت وكا حميد دي قارن باللي يونس زمير لاربي زاكون وي شو سوالم ثمغلين ون لوطون تليفونات لدي وكن غتسولم وغدي نكون وي ثمغلين ون شو سوالم ذا شو كتراجو نكا ثمورث سيان غرزات ما كنت تزرع مسلويلة ثن لا يهلك هونكا يعني كاكي المكاتب ربي لو كان سيضرو كرا ذا شو يضرو نكا سيار الزات من هو يعني قرفن كاطاس غارو كرسي اطاس يعني الهضور يتقارن يقول غير واقيلا صلاح تقوقبو صلاح صليت. نعم السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تفضل ما صلاح. يعني مثلا تبارك الله فيكم مثلا سمسين دي بارتين بليان دي 60 50 دا سنتسولد ادخل الراي نسن طريق ديسباريس بوندون 5 ans l'hibernation هادو غانا نقارن كل نخدم فيها كاين لو كان ربيع ثلاث نبدا سلام تختار تموت سدو سلام ربيع زيد من 500,000 شهيد موسى كينيا والبترول من الصحراء تلتين غاسالين الشعب غاسالين وغالب تلاقي المدينة ديالي كيف قيمة كدنيا اتن لابي سوسيال ديالي مازال تعدل سينو لو كان ربي لي بارتي مازال كدنيا ميتين لو بوفوار اون بلاص سان لي ديبيتي لو كان ربي هاد ديميسيوني خاطر من زمان عندي غير لوبوزيسيون لي بارتي le pouvoir c'est-à-dire ils ont pris le peuple en otage. لو كان ربي ماذا ادخل في الامكان الشعب الضرب شريخ اللي تم زوالو كيما نهضروا les élections اللي وليا. نعم. نعم مثلا، نعم كمل. نعم كمل. تموت نكاهي لو كان ربي تموت نكاهي لا فما السمر حسب بوعلي تكاد يحيى تموت لو كان ربي نجي كان بوراوي يحيى وين بالك انت كي وين زمرت 5 موتاديو وما يركزنا سادين. والله العظيم ما في ديتوري politique يخدمن سنة يعني ولي زون دروان les zones droits شي بني جماعة je vois pas ça depuis 6 mois ثورة depuis 6 mois mais ils n'ont pas pris encore une décision alors que la situation est très très grave. يعني ils n'ont pas mesuré les conséquences. Le retard qu'ils ont cumulé, c'est un يعني طرف الخسارة وخسارة ربي كاين يجي ربي لو كان ربي يزغل نعم ils vont s'autodissoudre خاطر لو كان يعني سعى النية il n'y avait pas d'égoïsme politique. لكن الا غيطلع الديمقراطية مثل ربي في الخير الا بوشاشيه يعني بدا سادين الخدمة des locomotives ولا qui vont ramener le bateau à bon port. واليوم تسالون الوقت مسلمان 5 سنين بلا ال président بلا ال gouvernement بلا كلش. تم ثمانين سنة ديالنا كنا ديما بورنو تاعنا ال capitaine de bord n'y a rien du tout. اتقي ربي جاي نعم ربي سبحانه كان كيف نحاول تموت من مليون شهيد وتبارك الله فيكم. بارك الله فيك كتي، يعطيك الصحة ماس صلاح غدي سوال نواكي صلاح غدي سوال سيكو قفوك دينا نمرتك سواطاس. نروح ثلاث نتفاسي والنظام كاع عبد النور سي القصر الى ولاية نفقايث. عبد النور، مساء الخير، عسلامينك. أزول حزاون دعمنا شنوية العسلامة دعمنا شنوية. أزول، عسلامينك، تفضل عبد النور. Oui, qui va réclamer le pouvoir ailleurs, je vois pas comment qu'ils voient الشعب الجزائري، ماذا غيول العالم مش توالين. العالم مش توالين، حسبنا كني حسبنا كيف الشعب الجزائري حقرنا c'est la mafia c'est de toute façon وين يروح وين يقلل c'est كيف كيف. Il y aura jamais un changement. Il y aura jamais un changement parce que le pouvoir algérien, il a de l'argent. On a bien كنا اشترنا قموشيس. On a bien ما اشترنا قموشيس، on a bien ما اشترنا قموشيس. L'emploi des jeunes يخدم الرئيس ما حوايج قسم اللي كان كني من غير depuis 62. Depuis 62, il n'y a aucun un changement. Il n'y a aucun changement. Quand maintenant, qui est pourtant maintenant dans des autres pays, les pays qui il est riche. Exactement. Il est riche de tous les domaines. كاين. Pourquoi les on a marre, quand même, à un moment on a marre. لا كيف شورون tu vois. عبد النور في الخدمة ولا شي واحد. Puisque La corruption هما في الجزائر. نعم. ساعة البرانون tu passes pas البرانون tu passes pas. Donc je vois pas نشاد توالي je vois pas نشاد توالي ترى شلون تحكي لي. شلون تحكي لي من عطتنا هضره شلون تمطرنا زوزو نقشيش زوزوني زوزوني من بعد ما يتنسى شو نلاقي في وشي. يعني لا لكن ادني شو اسمه كان غاتل في ويتنا لا تفهم ويتنا vous avez rien, y a pas de liberté, y a pas de rien. يمكن نسوسن. عبد النور، خلال وقتك ان شاء الله امشي ولك امشي كمدينا ولك مديها حاشا ربي peut-être on espère parce qu'on a de l'espoir, il y aura un jour, Inch'Allah, il y aura un changement, tout le monde est là, il a sa part, tout le monde est là, sa liberté, tout le monde, Inch'Allah, on espère. Mais bon, s'il n'y a pas l'espoir, on ne vit pas. Mais on voit toujours, تعيش l'espoir, tu vois, madame. نعم. تعيش l'espoir, donc voilà. تعيش سيرم الفاتورنا لا سيرم مثلنا لا سيرم ما بنكرف لا سيرم تعيش سيرم. Mais quand même إلا سيرم ان شاء الله، puisque إلا سيرم مازالت لا الحياه، مازال إلا كني قارميلو سيرم ضطاس. عطاك صحة عبد النور غافوسي ولا كينك ان شاء الله مشي داسي ولا نكارو نروح هذا نطفاسي والنظام وكدار سقي سيتي زي وزو سقي مساء الخير. صحيح، أزول فلاو. أزول، عسلامينك، تفضل هما. أنك بغدي نعطيك. نعم، تفضل. تمور ذاكي. نعم. غادي ناخذ تمور ذاكي إلا كل شيء يحبس. إذا كل شيء يحبس تمور ذاكي طوموبيل بالحيالة كل شيء الحيالة tout le monde attire à la capitale ما بغانا changer. يا اخي خدمتي كان يرزقي وقبل ثورة القبايل روح عند ابي. Territoire la marche à pied طوموبيل تنقول يا. نروحو la capitale نبغى un changement. لا كيف غادي نعم. بصح مي كرام فهمن يا اخي كي تخدمت وقبل باش لاني نروح عند سي فكاية ثم الجي ابي تورض ذا شو قدراني ميرني l'Algérie complète. اذا l'Algérie complète. بصح l'Algérie لان وإذا كيك دي قارن نك نقرا لاباس بينا نقرا لا تعيشي bien شغل خصوارا لان وإذا كاطاسي قفوطين غاف السلوياكي malgré كني handicapé على كل حال نطرف mais بصح الامور تمر الحونت يعني قارنك نكون خير بويض. oui كتشمك يعني تبغلينك كيك تقراك شو تمغلينك؟ تمغلين وين كايني parce que اكادي نطرن كتر با كادي لاني كيرتو. Eh ben كايني mon avis كايني ولاش تكروس نقول تكروس قاعدين قبل غتنهار. Tout le monde à la capitale نبغى un changement. نعم ان شاء الله ثبرتينك ثبض داير سقيك دينا يعطيك صحة غافوسي ولينك نروح ثراد نطف سي ونظن وقي ياسين سيتي زوزو. ياسين مساء الخير. الو. نعم ياسين تفضل مساء الخير. أزول بالله. أزول على سلامينك. Je vais dire une chose sur le pouvoir agile. Le pouvoir existant, le FLN, n'est pas disparu. نعم. نعم ياسين كمل. أيوه مساء الخير. ياسين كمل كنت نسال كمل هما. Je vais vous dire sur le pouvoir agile. نعم. Le pouvoir comment tant que le FLN n'est pas disparu. C'est le pouvoir, le pouvoir restera toujours. Le FLN, le FLN a condamné l'ONU. نعم. Le FLN, c'est lui qui a condamné l'ONU. Alors, tant que le FLN est au pouvoir, le pouvoir dit il faut et le FLN au musée. On ne joue pas في الأرواح الشهداء. نعم. تمام؟ نعم ياسين. Voilà. يعطيك الصحة ياسين غافوسي ولينك ياسين كاتي مولين السيتي زوزو نروح ثوران غارتو فيرت وقع عبد الله. عبد الله مساء الخير. عبد الله عبد الله مازلتك ويدنا؟ عبد الله زعما هذاك ليس لا غد عبد الله مازال وقيلا يروح عبد الله هاد نطفسي ونظن وقي جوكرتا سيتي زوزو جوكرتا مساء الخير الزول فلاك. الو السلام عليكم الزول فلاك كل المغاربيه وذاك عبد السلام كل. وعليكم السلام ورحمه الله سلامك كما تفضل. او تما كم دينا والله الشباب يعني ذا كيسي لاقل. دا شو سي لاقل؟ ذا شتاك الحكومه كيسي لاقل خاطر يوغا ذيكر. ضعني لغاشي ما راه هضروني لا قاد نفاغ الا قنخدم ولا شوني دي تفون ولا شوني خدمن. ترى ماذا ولا كاكينا ولا كينا هضرنا كل غاشي. إيه والله ذا شتا كيسي لاقل. ضعني ما والله الجيري الله كابلي كانك تنكر. باين لا كابلي قلت يلا dernière fois انا شو خدمت كان نزل دا message نغانا joueur داخل JSK نغانا joueur داخل السطاد ونا عطاس les messages ديك الساعه و joueur ني ونا نغان. رانت في les supporters نغانت. بنو ثنيتي نغان عطاس les messages ولا تفهم la Kabylie. باشو les messages؟ عطاس les messages ولا تفهم la Kabylie. فهمتي؟ عطاس طاقة ميما في غناي انا في كلش وين بوجينا تننا وين كانت تسع messages. باين la Kabylie كيني انت تكتبوجي و toujours انت توم يخدم المال. ايوا شو؟ ايوا شو خاطر انت تنطقنا في الحكومه كي. انت كاين les contre اسميس le pouvoir كي c'est 62 انا la Kabylie ولا انا دافع la Kabylie كنطرون. نعم. انا لا كتصاف الله اتصاف تيزي وزو la dernière ولايه داك ديال الجزائر. اتصاف كلشي انت تنكاروت. وطونكوس تعرفنا رئيس. نعم ولا نكوني نقرا غاوند خمسة زرار ثاقي spécial يكون وين surtout كي تعيشن القبائل سوماثا كلهم كان يعطيكم الصحة على كل حال علي سلها محسوبة كثورة الغاشي ذاك كم دينا صح الغاشي دورة ذاك يتكسن محسوبة يتما السفون دور فن نتنا الله شناكي. ما تسفض انا اتص دي سوال انا نخدم اشو خدمن انا مدني غير اشو خدمن وكنا نجمع صافي 6 وكورنا يقول تفكنا راه خدمنا مي باش فمك ورطفنا هكا اي تحمد ويبان راه فاشو يقعد يهضر الله اعلم فاشو اسكو الا نغولا شي اسكو يدسن اسكو كد الشاب يبان راه ذا شوي محسوب زعما نتا اذا بارتي امغارا كل يوم ذاك الجزائر ولا شي في وقعد يهضر ويبان باش بغانا نخدم ديجا هو كاين كيتنجمعنا كاع تقعد البوفوار في خدمن شو كي ثاني لاروش ديال كابيلي ديجا لاروش ني البوفوار في اورغانيزي. نعم اورغانيزي راه القبيلة تكلا سي لو بوفوار في اورغانيزي. سراوت نتنا ما هي نغانا شحال نغان من بعد نسقسينت يروح دو يحيى سقسينت داير كان لازم دولا خلصنا ولا دولا كي نغان. نعم كلشي لو بوفوار دي يتفا كلشي سي لو بوفوار لا كابيلا ذا تنقرو فاك واش خدم نغانا جوار داخل السطاد. داخل السطاد ولا سي ميساج لا كابيلي اتبوجي مثلا دا شايلين اتصل لي ميساج تساتينا. نعم باش راه خدمو زوج تمور تاكني دا شو على ربي ما يزمراس والله على ربي سبحانه ما يفكيز البعض كي قاعد تفرسن خاطر مولاش لا بدا اكاديمي وكي هضر البوليتيكي والله ما زمرنا تخدمنا شمك انا عندي تو. نعم هضرا ما منو ثنيا وكذا سي خدمني البوفوار مالي بالفليس يجي يجمع الغاشي فوطيني بوتفليقه ماشي نتوما فوطين سي ديكو بريباري با لو بوفوار وخدمنا شمك. نعم وكذا الشاب ذاني طوسي تدو اي تبدا فوطي نخدم وكذا غني يوت الحاجة وزمرنا لا نخدم الحاجة مدو كلنا لا يون في الجهة اتهضر كرا لي ولاية كديني نكون الحمد لله وراه خص واش مك الوايا كاني بوتفليقه يلها نكون يخدم ونو ميفكا خا ما كاين يكون يخدم ام كاين كاين ذكرى نكذكر غير باش تنقلب يون يديك كونطرا ام كرا خدمة زغني لا كابيلو واحد ست زميره دايم ساعيه ديجا لا كابيلو لازم ديبوين ميم الاستقلال اخذي من انا نسني الاستقلال وقلت تحكم لي حركيا اسيدني وسيد نعاود ما كابيلي ديبوين الاستقلال ثموت. اكدينا يعطيك صحة غايو قرطان غفوسي ولا كينك ان شاء الله ماشي داسي ولا نقارو وكذا ولت تساوني يال ثيكل 8:30 ماذا 10 دقيق دائما تيبورا تسلين تيوكن ادلاعيمي وكن تفكم كنوي ثمورين ون الجزائريين سمثا عند ملانا وندينا عطاكم صحة وذاك غادي يسولن وذاك كسينا غتسولن غد الحقنا راه وندينا غطيفنا راه سمحوا ثيا وندينا يضل هنا ان شاء الله قيموت ذي لهنا ارثي مليليت ان شاء الله.